فاضل يا زينب انذر جفوف ونذور، انا عباسك يا خويا دنيتك عندي شهور. انا ابو فاضل يا زينب انذر جفوف ونذور، انا عباسك يا خويا دنيتك. والله سوى الدنيا دمعة بها خلي الملك يسعى، والله سوى الدنيا دمعة بها خلي الملك يسعى. انا عباسك يا زينب يا هو جند اللي يمر، انا عباسك يا زينب يا هو جند اللي يمر. والله سوي المشرعة يوم الحشر بجفوفه، اقلبها بيهم وانتفض واغضب واصيح نشوفه. والله سوي المشرعة يوم الحشر بجفوفه، اقلبها بيهم وانتفض واغضب واصيح نشوفه. والله سوي الطب جمر قولوا فعل هذا الامر، والله سوي الطب جمر قولوا فعل هذا الامر. صورة بخيال وما مشت يا بنت علي، صورة بخيال وما مشت يا بنت علي. عباس بجفوف النهر زينب اللي تخليته، لا تبخل عليها وعلي هذا النهر وصيته. عباس بجفوف النهر زينب اللي تخليته، لا تبخل عليها وعلي هذا النهر وصيته. والزهرة يا زينب إلك النهر يوصل خيمتك، والزهرة يا زينب إلك النهر يوصل خيمتك. عباس ما يعرف عذر يا زينب، عباس ما يعرف عذر يا زينب. المنتج حسن الخزرجي. اقلبها يوم من اخرها واحسب حساب واحتني، ما بيهم الزينب وصل يدرون ابنيهم فني. اقلبها يوم من اخرها واحسب حساب واحتني، ما بيهم الزينب وصل يدرون ابنيهم فني. من ناصر يصير السارة كل واحد يحد منحاره، من ناصر يصير السارة كل واحد يحد منحاره. بس قليل عيوني لك لو قدمت، بس قليل عيوني لك لا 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 قدمت. الهندسة الصوتية السيد محمد الموسوي، التوزيع علي الساعدي، الإشراف الصوتي سيد مهند الموسوي. من أداء المنشد السيد مرتضى الغالبي، من كلمات الشاعر سرمد المحمداوي، الإشراف العام فيصل البركي وعلي المنصوري، المنتج حسن الخزرجي. تم التسجيل في استوديوهات صوت البصرة. التوزيع الشبكي محمد المحمداوي. محمد المحمداوي. محمد المحمداوي. محمد المحمداوي.